أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب المراقبة. مانا بۇ مۇراقەب قىلىشنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. مۇراقەبەت. بىز ئەمدى رىيازۇس سالىھىن دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز يەنە. بىز ئەمدى بۇ كىتابنىڭكى بىرىنچىسى بېشىدا نىيەت ۋە خۇلۇس، يەنى خالىس بولۇش مانا دېگەن مەزمۇندا ئۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ئۇنىڭدىن كېيىن سەبر، ئۇنىڭدىن كېيىن راستچىللىق، يەنى ساداقەتمەن بولۇش دېگەننىڭكى ئۈستىدە ھازىر ئەمدى مۇراقەب، يەنى مۇراقەبەتنىڭكى بابىدۇر. يەنى مۇراقەبەت توغرۇلۇق مانا ئاللا تائالا ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نېمە دېدى؟ مانا مۇشۇنىڭكى مەزمۇنىغا كەلگەنتۇق. ئەمدى مۇراقەبەت دېگەن نېمە؟ مۇراقەبەت دېگەن داۋاملىق، يەنى قاراپ تۇرۇش. يەنى ماراپ تۇرۇش دېگەن گەپ بىزنىڭكى ئۇيغۇرچىدا. يەنى داۋاملىق، يەنى ئۇ ئادەمنىڭكى كۆڭلىدە، داۋاملىق ئۇ ئادەمنىڭكى شۇ قانداق بولا، ۋاي، كۆرۈپ قالغانمىدۇ، نېمە بولغاندۇ، ھا، ئانداق بولغانمىدۇ، مەن، ئاللا تائالا مېنى كۆرۈپ تۇرۇۋاتىدۇ، مەن كۆرۈپ تۇرۇۋاتقاندىن كېيىن ئاللا مېنىڭ ما ئىشىمنى قىلسا، مېنى قانداق قىلىدۇ، ئاللا كۆرۈپ قالسا قانداق بولا، نېمە قىلا دەپ، داۋاملىق قاراپ، ماراپ، يەنى داۋاملىق كۆز ئالدىدا تۇرىدىغان، داۋاملىق ئەتراپىدا، داۋاملىق شۇ ئادەمنىڭكى ئۆزىنى، يەنى كاللىسىدا، ئېڭىدا، داۋاملىق ئۆزىنىڭكى زېھنىدا، يادىدا تۇتۇپ تۇرىدىغان ئىشنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى مۇراقەب دەيدۇ. ئەسلى رەقەبە يەرقىبۇ، رىقابەت ۋە رۇقۇب، رەق دەپ كېلىدۇ ئەمدى. بۇ رەقەبە دېگەن قارىدى دېگەن گەپ. يەنى مۇراقەب بولدى ئەمدى رىقابەت. يەنى ئۇ ئادەم بىر ئىش قىلسا، ئۇنى قاراپ، يەنى مەن قىلامتىم سەندىن دەپ بەسلىشىپ، مانا مۇشتاقچۇ قىلغاندىكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ رەقەب دەيدۇ ئەمدى. مۇراقەبەت دېگەن بىر-بىرسىگە نېمە قىلدى؟ قارىشىپ تۇردى دېگەن گەپ بولدى. مۇشۇنداق ئىسىم، يەنى پائىلە بابىدا بولغان مۇشتەرەك. ئانداق بولغاندىن كېيىن گويا شۇ ئادەم بىلەن، مۇئمىن بىلەن ئاللا ئىككىسى نېمە قىلىپ تۇرىدىغان گەپ؟ بىر-بىرسىگىچۇ قارىشىپچۇ تۇرغان. ئاللا داۋاملىق ئىنسانلارنى قاراپ، بىلىپ تۇرىدۇ، ئۇقۇپ تۇرىدۇ، ئاڭلاپ تۇرىدۇ، خەۋەردار بولۇپ تۇرىدۇ. نېمە قىلغانلىقىنى. ئۇنىڭكى تاشقىرى ۋە ئىچكى، ئىچكى دۇنياسى نېمە بار، خىيالى نېمە بار، نېمىنى ئويلاۋاتىدۇ، ھەممىنى نېمە قىلغان گەپ، ئاللا تائالا ھەممىنى بىلىپ تۇرىدۇ. مانا ئاسمان زېمىننىڭكى ئىچىدە ھېچقانداق بىر نەرسە ئاللاغا، مانا چوڭ، كىچىك، مەيلى بىزنىڭكى بەدىنىمىزدىكى ياكى مەۋجۇدات نەرسىنىڭكى ئىچىدىكى ھۈجەيرە ۋە ھۈجەيرىنىڭ ئىچىدىكى تەركىب تاپقان زەررە ياكى مۇجەب ۋە سەلبىي، مانا ئاشۇ ئېلېمېنتتىن ئىبارەت بولغان، يا پلۇتون، نېپتۇن دەيمىزغۇ، ئاشۇندىن ئىبارەت ھەر قانداق نەرسىنىڭ ئۆزىنى ئاللا بىلىپ تۇرىدۇ، خەۋەردار بولۇپ تۇرىدۇ. بۇنى ئۇقۇپ تۇرۇپ، بىلىپ تۇرىدۇ. ھېچقانداق بىر نەرسە مەخپىيچۇ ئەمەس. ھەممىنى ئۇقۇپ تۇرىدۇ، ھەممىنى ئاڭلاپ تۇرىدۇ، بىلىپ تۇرىدۇ، خەۋەردار بولۇپ تۇرىدۇ. بۇنى بىلىشتە ئومۇميۈزلۈك نېمە قىلىدۇ ئاللا؟ ھەممىنى ئىچكى تاشقى بىرمۇ قالدۇرماي ھەممىنىچۇ بىلىدۇ. يەنى ئىھاتە دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئاللا تائالا مۇشۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن مانا بۇ بەندىنىڭكى ئۆزى قانداق بولغان گەپ؟ مەن ھەقىقىي مۇئمىن، مەن مۇسۇلمان دېگەن ئادەمنىڭكى ئۆزى. مانا ئاللا تائالا ھەممىنى بىلىپ تۇرىدىكەن، كۆرۈپ تۇرىدىكەن، قاراپ تۇرىدىكەن. مانا ئۇنداق بولغاندىكىن مەن ما ئىشنى قىلسام، ئاللا مېنى كۆرسە نېمە دەر؟ ما ئىشنى ئاللا بۇيرۇغان ئىشنى مانى قىلدى يا قىلالمىدىم. ئاللا نېمە دەپ قالا؟ ما ئىشنى قىلسام، ئاللا نېمە دەپ قالا؟ ما ئىشنى قىلمىسام، نېمە دەپ قالا؟ ما ھارامنى قىلىپ قالدىم يا يالغان گەپ قىلدىم، ۋەدىسىدە تۇرالمىدىم. مەن بۇنىڭغا قارىتا ئاللا مېنى نېمە دەر؟ مەن ئاللانىڭ ئاچچىقى كېلەرمۇ؟ نېمە دەپ قالا؟ ما ئىشنى قانداق قىلىپ قالا؟ ئەمما ياخشى، مەسىلەن، پەرز، ۋاجىپ، سۈننەت توغرىسىدا كەسكىن قىلىمىز، ئۇنى كېچىكىپ قېلىش مەسىلىسى بار، قىلماسلىق مەسىلىسى بار. بۇنىڭغا ئاللا نېمە دەپ قالا؟ دەپ داۋاملىق ئاللانى ئەسلەپ، مانا ئاللا كۆرۈپتۇ ئېڭىدا، مانا ئاللا كۆرۈپ تۇرىدۇ، مەن كۆرەلمىسەممۇ، مانا ھەممە ئىشىمنى كۆرۈپ تۇرىدۇ، مېنىڭ ئىچكى تاشقىم دەپ ئاشتاق تۇرۇشنىڭكى ئۆزى، بۇ نېمە بولىدۇ ئۇ؟ مۇراقەب، يەنى رىقابەت بولىدۇ. مۇنداق بىر تونۇشتا بولۇشى كېرەك. شۇڭا ھازىرقى نېمىدە رىقابەت دەيدۇ، ئەنە. رىقابەت دېگەن نېمە گەپ؟ ئەرەبچە گەپ. رىقابەتنىڭكى ئۆزى، يەنى بىر-بىرسىگە بەسلىشىپ، ھەر قانداق بىر ئىش قىلسا بەسلەشتى دېگەن گەپ بىزنىڭ ئۇيغۇر تىلىدا. مانا ھەر قانداق بىر ئىش قىلسا، ئىش قىلسا، نېمە ئىش قىلىۋاتىدۇ دەپ، ئىشنى ھەممىنى كونترول قىلىپ ئۇقۇپ تۇرۇپ، ئىشنى قىلسا مەن قېلىپ قالمايمەن، ما ئىش قىلسا مەن قېلىپ قالمايمەن دەپ، ئىككى تەرەپ ھەممىنى مۇشۇنداق ئۇقۇپ تۇرۇپ، بەسلىشىپ، مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپ، ھەرىكەتچۇ قىلىدىغان گەپ. بۇ نېمە دەيمىز؟ رىقابەت دەيمىز ئەمدى. ھازىر رىقابەتنىڭ نېمىسى جىق بولۇپ كەتتى، تۈر ئەمدى ھەر خىل بولۇپ. ئەمدى مۇئمىنمۇ ئاشۇنداقچۇ نېمە قىلىش كېرەك؟ مۇراقىب ھالەتتىچۇ بولۇش كېرەك. ئاللا داۋاملىق قاراپ تۇرىدۇ، ئاللا مېنى مۇراقىب. يەنە بەندىنىڭ ئۆزى، مېنى ئاللا نېمە دەيدىكى دەپ ئاشۇنداق نېمە قىلىپ تۇرىدۇ، يەنە داۋاملىق ئويلاپ تۇرىدۇ، خىيال قىلىپ تۇرىدۇ، ھەممە ئىشنى شۇنىڭغا قارىتىپ قىلىدۇ. بۇ نېمە ئۇ؟ مۇراقىب. بۇ مۇراقىبنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا مەشھۇر ھەدىسىدىكى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاخىرىدا مانا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدىكى ئېھساننىڭكى نېمىسى ئۇ بىر تۈرى. يەنى ئېھسان نېمە دېدى؟ ئاللا تائالا ئېھسان دەپ نېمە دەپتى؟ ئېھسان دېگەن گوياكى سەن، ئاللا مېنى كۆرۈپ تۇرىدۇ. ئاللانى مەن كۆرمىسەممۇ، ئاللا مېنى كۆرۈپ تۇرىدۇ دېگەن ئاشۇ ھالەتتە نېمە قىلىشىڭ كېرەك؟ مەن ئىبادەت قىلىشىڭچۇ كېرەك دېگەن. بۇ نېمە ئۇ؟ ئېھسان. يەنى بىر نېمە ئۇ؟ مۇراقەب. يەنى مۇراقەبەت. ئاللا تائالا بۇ مۇراقەب توغرا شۇنداق دېدى. الذي يراك حين تقوم وتقلبك في الساجدين دېدى. ئاللا شۇنداق بىر زاتكى، ئۇ سېنى نېمە قىلىپ تۇرىدۇ؟ كۆرۈپ تۇرىدۇ. ئۇ بىر زاماندىكى تۇرۇشسەن. يەنى ناماز ئوقۇيمەن، ئىشنى قىلىمەن، ما ئىشنى قىلىمەن دەپ تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئاللا سېنى نېمە قىلىپ تۇرىدۇ؟ كۆرۈپ تۇرىدۇ. وتقلبك في الساجدين. ۋە سېنىڭكى يۆتكىلىشىڭنى. سېنىڭكى ئاشۇ ناماز ئوقۇغۇچىلارنىڭ ئىچىدە تۇرۇپ، ئاشۇ يۆتكەلگەن ھالىتىڭنىمۇ ئاللا نېمە قىلىپ تۇرىدۇ؟ مانا بىلىپچۇ تۇرىدۇ. بۇنى كۆرۈپ تۇرىدۇ، دېدى ئاللا تائالا. سېنىڭكى نېمە ئىش قىلساڭ، نامازدا تۇردۇڭمۇ، ئانى تۇردۇڭمۇ، مانى تۇردۇڭمۇ؟ مانا نامازنىڭ ئىچىدە تۇرۇپ قانداق بىر ھەرىكىتىڭنى قىلدىڭ. قولۇڭنى ئانداق قىلدىڭمۇ، يا مانداق، كۆزۈڭنى ئانداق قىلدىڭمۇ، ھەممىنى قىلىپ تۇرىدۇ ئاللا. مانا كۆرۈپچۇ تۇرىدۇ، دېدى. ئانداق بولغاندىن كېيىن ئاللا تائالا مانا ئىنسانلارنى ۋە كائىناتنى يارىتىپلا، قانداق قىلساڭ مەيلى دەپ ئۇنداق تاشلىۋاتقان ئىشچۇ يوق. مانا ئاللا تائالا داۋاملىق ئىنسانلارنى ئاشۇنداق نېمە قىلىپ تۇرىدىغان گەپ، مانا كۆزىتىپ، داۋاملىق قاراپ، داۋاملىق مۇھاپىزەت قىلىپ، داۋاملىق ئىنچىكىلا تەكشۈرۈپچۇ تۇرىدۇ دەيدۇ ئەمدى. مۇنداق زات دەيدۇ قۇرئانى كەرىمدە ئاللا. يەنە دېدى ئاللا تائالا، وهو معكم أينما كنتم. ئۇ ئاللا سىلى بىلەندۇر. أينما كنتم. نەدە بولۇڭلار. سىلەر يەتتە قات ئاسماننىڭ تەختىگە كىرىپ كېتىڭلار. ياكى بولمايدۇ، ئېگىز-ئېگىز بىنادا ياشاپ كېتىڭلار. يا ئاسمانغا چىقىپ كېتىڭلار. مەيلى ئۆيدە بولۇڭلار، مەيلى بازاردا بولۇڭلار. مەيلى نەدە بولساڭلار مەيلى. يا چۆل جەزىرە، يا شەھەردە بولۇڭلار. قەيەردە بولساڭلار، ئاللا سىلىنىچۇ نېمە قىلىپ تۇرىدۇ؟ بىلىپ تۇرىدۇ. يەنى ئاللا بۇ يەردە سىلى بىلەن بىللە دېگىنى، ئاللا سىلىنىڭكى بارلىق ئىشىڭلارنى ھەممىنى نېمە قىلىپ تۇرىدۇ؟ ئۇقۇپچۇ تۇرىدۇ دەيدۇ. مۇنداق ئەمدى. ئاللا ئۇقۇپ تۇرىدۇ، بىلىپ تۇرىدۇ، خەۋەردار قىلىپ تۇرىدۇ. ما بەندەم نەگە ماڭدى؟ نېمە ئىش قىلىۋاتىدۇ؟ نېمىنى ئويلاۋاتىدۇ؟ نەدە كېتىپ بارىدۇ؟ مانا ھەممىنى نېمە قىلىپ تۇرۇپ، بىلىپ تۇرىدىغان بۇ زات بۇ، دېدى ئاللا تائالا. ئۆزى شۇ، شۇنداق خەۋەر بەردى. يەنە دېدى ئاللا تائالا، إن الله لا يخفى عليه شيء في الأرض ولا في السماء. جەزمەن مانا ئاللا تائالا، مانا يوشۇرۇن قالمايدۇ ئاللاغا ھېچقانداق بىر شەي زېمىندا ۋە ئاسماندا. مانا زېمىن ۋە ئاسماندىكى ھېچقانداق شەي دېگەن ئام ئەمدى ئايەتتىكى، نەپىدىكى كەلگەن جىنس ئام بولىدۇ. ئاسمان زېمىندىكى ھەر قانداق نەرسە ئاللاغا مەخپىي ئەمەس. مەيلى چوڭ بولسۇن، مەيلى كىچىك بولسۇن، مەيلى مەخپىي بولسۇن بىزنىڭ كۆزىمىزدە، مەيلى بىزنىڭ كۆزىمىز كۆرۈنمەيدىغان ھازىرقى تېلېسكوپتەك نەچچە مىڭ ھەسسە چوڭايتىپ بىلگىلى بولغۇدەك نەرسە بولسۇن، ناھايىتى چوڭ نەرسە بولسۇن، مەسىلەن، قۇياشتەك، سامان يۇلتۇز سېسمىسەك، ئاسمانلارنىڭكى، ئاسماندىكى باشقا پلانېت يۇلتۇزلاردەك. مانا ئاشۇنداق چوڭ بولسا، بىز كۆرۈشىمىز، كۈچىمىز يەتمەيدىغان. يا بىزنىڭكى يەنە كۆزىمىز كۈچ يەتمەيدىغان ئەڭ كىچىك بولغان، مەسىلەن، بەدىنىمىزدىكى مۇشۇ نېمە، مۇشۇ ھۈجەيرە، مانا مولېكۇلدىن ئىبارەت بولغان نەرسە بولسۇن. ھەر قانداق ۋە مولېكۇلنى تەركىب قىلغان، ھۈجەيرىنى تەركىب قىلغان بىر خىل نېمە بار؟ ماددا بار. مانا نېمە، بىرسى ئىجاب، يەنە بىرسى مەنپىي. يەنى مۇسبەت ۋە مەنپىيدىن ئىبارەت بولغان. مانا پلاتون دەپتۇ، ھەر خىل مانا ئا، بې دەيدىغان ئاشۇنداق بولسۇن. مانا ئىنساننىڭكى ۋۇجۇدى چىققان مەنىنىڭ ئىچىدىكى گېل. مانا ئاشۇ نەرسە بولسۇن، ھەممىسىنى ئاللا نېمە قىلىپ تۇرىدۇ؟ بىلىپ تۇرىدۇ، ئۇ نەرسىچۇ مەخپىيچۇ ئەمەس ئاللاغا دەيدۇ. زادى بىزنىڭكى قەلبىمىزنى زادى نېمە قىلىپ تۇرىدۇ؟ قەلبىمىزنىڭ ئىچىدە نېمىنى ئويلىغانلىقىمىزنى، نېمىنى خىيال قىلغانلىقىمىزنى، نېمىنى تەپەككۇر قىلغانلىقىمىزنى، نېمىنى تەتقىق قىلىمەن دەپ خىيال قىلىۋاتقان ھەممىنى ئاللا نېمە قىلىپ تۇرىدىغان گەپ، بىلىپچۇ تۇرىدىغان گەپ. بۇ مەخپىي قالمايدۇ بۇ. بۇنى ئاللاچۇ جەزمەن سورايدۇ. ئانداق بولغاندىن كېيىن نېمە دېگەن گەپ؟ سىز داۋاملىق ئويلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، خىيال قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، تەپەككۇر قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مېنىڭكى بۇ ئىشلىرىم، تەپەككۇر، خىيالىم، مېنىڭ مۇشۇ تەتقىقات ئىشلىرىمنىڭكى ئۆزى، بۇ ئاللانىڭكى رىزالىقىغا مۇۋاپىقمۇ، ئىسلام دىنى شەرىئىتىگە ئۇيغۇنمۇ، ئۇيغۇن ئەمەسمۇ، بۇنىڭ ئۈچۈن دىققەت قىلىڭ. ئۇ كۆڭلىڭىزدە، روھىي دۇنياڭىزدا زەھەر قاينايدىغان، شۇنداق ھەسەت، كۆرەلمەيدىغان، ئىچ ئېچىشىدىغان، مۇتەكەببىر، رىياكور، مۇشتاقمۇ؟ بۇنداق ئىشنى چوق قىلماڭ. بۇ نېمە؟ ئاللا رازى بولمايدۇ، بۇ ھارام قىلغان نەرسە. دەيدۇ ئەمدى. يەنى بۇ نەرسە ھەرگىز ئاللا ئۈچۈن مەخپىيچۇ ئەمەس. مەيلى بىز يەتتە قات ئاسماندىكى تۆپىگە چىقىۋېتەيلى، زېمىننىڭ تەختىگە كىرىۋالايلى، ھەر ئېگىز بىنادا شۇ پۈتۈن شۇ پولاتلارنى، ئالتۇن نېمە تۈمىلەرنى قوشۇپ ئاشۇ كىرىۋالايلى. ئاللا نېمە قىلىپ تۇرىدۇ؟ بىلىپ تۇرىدۇ، مەخپىي بولغان ئىش شۇ يوق. يەنە دېدى ئاللا تائالا، ئىننە رەببەكە لەبىل مىرساد. جەزمەن سېنىڭ رەببىڭ، ئى مۇھەممەد ئەلەيھىسسالام، ھەر ئاينا نېمىدۇر؟ مىرساتتۇر. مىرسات دېگەن نېمە؟ تېلېسكوپ. مىرسات ئەسلى رەسەدە قارايدىغان ئالەت دېگەن گەپ. ھازىر دۇنيادا ھازىر مىرسات، رەسەتخانا دەيدۇ ئەنە. يەنى تېلېسكوپتۇر. يەنى ئاشۇ ئاللا تائالا داۋاملىق نېمە قىلىپ تۇرىدۇ؟ يىراق يېقىندىن مانا ئاشۇنداق قاراپ، كۆزىتىپ، يەنى ئاشۇنداق تۇرىدۇ. تۇرىدۇ. يەنى كۆزىتىپ تۇرىدۇ. نېمە قىلىۋاتىدۇ ماۋۇ ئادەم؟ نېمە ئىش قىلىۋاتىدۇ؟ قانداق ئىش قىلىۋاتىدۇ دەپ داۋاملىق مۇشۇنداقچۇ قىلىپ تۇرىدۇ دەيدۇ ئەمدى. يەنە دېدى ئاللا تائالا، يەئلەمۇ خائىنەتەل ئەيۇن ۋە ما تۇخفىس سۇدۇر. ئاللا تائالا مانا بىلىدۇ، ئاللا نېمىنى؟ كۆزلەرنىڭكى خىيانىتىنى. ئىنسانلارنىڭكى كۆزلىرىنىڭكى خائىنلىقىنىچۇ بىلىپ تۇرىدۇ. يەنى ئىنساننىڭ كۆزلىرى قانداق؟ ئىنسانلارنىڭكى كۆزى قارىغان ۋاقتىدا نېمىگە قارىدى؟ ھالال نەرسىگە قارىدىمۇ، ھارام نەرسىگە قارىدىمۇ؟ نېمە شەھۋەت يۈزىسىگە قارىدىمۇ؟ مەسىلەن، بىر نېمىسى. مانا، شەھۋەت يۈزىدىن لەززەت يۈزىسىگە قارىدىمۇ؟ مەسىلەن، ئاياللار يا ئاياللار ئەرلەرگە بۇنى نېمە قىلىپ تۇرىدۇ؟ ئۇنىچۇ مانا خىيانەت بۇنىچۇ بىلىدۇ. يەنى ئاللا تائالا ئەسلى مۆمىن مۇسۇلماننى مۆمىن مۇسۇلمان قىلغاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا كۆز، پۈتۈن ئەزالىرىنىڭ ھەممىسى شۇ ئىمان، ئىسلامغا ئاساسەن بويسۇنۇپچۇ مېڭىشى كېرەك. ماڭغان ۋاقتى قانداق قىلىدۇ كۆز؟ شۇنىڭ ئىچىدە كۆز. ئۇ كۆزنىڭكى ئۆزىمۇ شۇ ھالال، ھارامغا قارىماسلىق كېرەك. مانا لەززەت ياكى ئۇنداق بۇنداق نەرسىگىچۇ قارىماسلىق كېرەك. ئىمان. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى قارىما دەيدۇ. كۆزچۇ ئانى قارايدۇ. ئىككىسى ھەمدە كۆز. مانا قىلما دەپ تۇرسا ئادەمنىڭ ۋۇجۇدىدىكى ئىمان، ئادەمنىڭ كۆزى قارىغان بولسا خائىن بولىدۇ. كۆز خىيانەت قىلغان بولىدۇ. خائىن دېگەن شۇ ئەمدى. بۇنى نېمە قىلىپ تۇرىدۇ ئۇنى؟ قاراپ تۇرىدۇ. بۇنى بىلىپ تۇرىدۇ ئاللا تائالا دەيدۇ. ئۇ بىلمەسمىكى دەپ، ئۇ بۇلۇڭ پۇچقاققا ئۆينىڭ ئىشىكىگە كىرىۋېلىپ، تېلېفوننى قولىڭىزغا ئېلىۋېلىپ ئۇقمامسىز دەپ، نېمە قاراۋاتىسىز؟ نېمە ئىشنى كۆرۈۋاتىسىز؟ مانا نېمىدىن ھۇزۇر ھالاۋەت ئېلىۋاتىسىز؟ ھارامدىنمۇ، ھالالمىدۇ؟ ھەممىنى نېمە قىلىپ تۇرىدۇ؟ بىلىپ تۇرىدۇ. ئاللا قانداقكى مانا ھەممە يەردە بولغاندەك سىزنىڭ يوتقاننىڭ ئىچىدىمۇ بار. ھەممىنى ئاللا كۆرۈپ تۇرىدۇ. ھېچقانداق مەخپىي قالغان ئىش يوق. يەنە شۇ تېلېفون بۇ يەرگە ئېچىپ ياكى ئىنتېرنېت بۇ يەرگە ئەكىپ بۇلۇڭ پۇچقاقتا ئاشتاق نېمىنى كۆرگەنىڭىزگە خىيانەت. سىزنىڭ كۆزىڭىز ئۆزىڭىز خىيانەت قىلىپ خائىن. ئەگەر توغرا بولغان بولسا ساۋاب ئەنە. ئەگەر ئۇنداق بولمىغان بولسا ئاللا بىلىپ تۇرىدۇ. ۋە ما تۇخفىس سۇدۇر. ۋە ئانداق بىر نەرسە بىلىپ تۇرىدۇكى ئاللا تائالا، مانا ئىنسانلارنىڭكى كۆكسى يوشۇدى. يوشۇرغان ھەر قانداق نەرسە بىلىدۇ. مېنى كۆڭلۈمدە بىلمەيدۇ ھېچكىم دەپ ھەر قانداق پىلان قىلىپ ئاشتاق نېمە قىلىدۇ. بۇنىمۇ ئاللا تائالا نېمە قىلىپ تۇرىدۇ؟ بىلىپچۇ تۇرىدۇ. دەپ، مانا ئاللا، مانا مۇشۇ ئايەتچۇ، مۇشتاقچۇ دېدى. ئانداق بولغاندىن كېيىن ئاللا تائالا قانداق قىلىدىكەن؟ بىزنى داۋاملىق كۆزىتىپ تۇرىدىكەن. داۋاملىق نازارەت قىلىپ تۇرىدىكەن. داۋاملىق قاراپ تۇرىدىكەن. داۋاملىق سىنچىلاپ، داۋاملىق ئاقىم ئاقان، نېمە ئىش قىلىۋاتىدۇ دەپ چوڭ كىچىك ھەممىنىچۇ مۇشۇنداق تۇرىدىكەن. مانا ئەگەر بۇنداق بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھازىرقى ھايات، ھازىرقى بۇ كائىناتنىڭكى بۇ ھەرىكەتلىرى ئۆزلۈكىدىن مۇشۇنداق بولامدا؟ بولمايدۇ. بىر ئادەم، مەسىلەن، زاۋۇتتىن بىر ماڭغۇزۇش. زاۋۇتتىن ماڭغۇزۇپ بىنا چىقىرىمەن دەپ ياسىغان زاۋۇتنىڭ ئۆزىدە، 1 سېكۇنت ماي سوۋۇپ كەتسە قانداق بولىدۇ؟ دىققەتسىزلىكتىن. ھەر چوڭ، ھەر كاتتا زاۋۇتلار بار. ئاشۇ زاۋۇتنىڭ ئۆزى بىر تال نېمە مۇنداق بولۇپ كەتكەن بولسا، دىققەتسىزلىكتىن پۈتۈن زاۋۇتنىڭ ھەممىسى ۋەيران بولىدۇ. ھازىر ئۇقىمىز، ھەممە ئادەم ئۇقۇپ كەتتى بۇنى. مىسال قىلىشنىڭ نېمىسى يوق. ئانداق بولغاندىكىن، ئاللا تائالا ھەر بىر مەۋجۇدات، مەيلى كۆزى كۆرۈنسۇن، كۆرۈنمىسۇن، ھەممە نەرسە ئۇقۇپ تۇرىدۇ. مانا، ئاشۇ كۆزىتىپ تۇرىدۇ. مانا بىلىپ تۇرىدۇ، خەۋەردارچۇ بولۇپ تۇرىدۇ. ئاللا دېگەن مانداق مۇراقىب بولغان نېمە ئۇ؟ زات. ئانداق بولغاندىكىن بىز قانداق بولۇشىمىز كېرەك؟ بىز پۈتكۈل ۋۇجۇدىمىزدا، قەلبىمىزدە مۇشتاق ھالەتتە ئاللا مېنى كۆرۈپ تۇرىدۇ، مانا ئۇققاندىكىن. مانا ئاللا بىلىپ تۇرىدۇ دەپ داۋاملىق ياخشى ئىش قىلمايدىغان، ھارام، پايدىسىز ئىشتىن ئۇ ئادەم نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا يانىدىغان ھالەتتە بولىدىغان گەپ. بىزنىڭكى ئېتىقادىمىز مۇشتاق بولغانلىقى ئۈچۈن، مانا ئوبدان ئاق كۆڭۈل ئادەم دېگەنلەر، مانا بىر ئادەمگە ھەرگىز يامانلىق قىلىش ئۈچۈن ئويلىمايدۇ. ئويلىمىغاندىن كېيىن ئۇ، يەنى بۇنى، بۇنداق چۈشەنچە بولمىغان ئادەمنىڭكى ئۆزى، مانا بۇ ئاللاغا بولغان ئىمان بولمىغاندىن كېيىن، مانا ئۇ دېگەن ئاللىماقاچان باشقا نەرسىنى ئويلاش ئارقىلىق ئۇنىڭغىچە ئاشۇنداق قىلتاق قۇرۇپ، مانا ئاشۇنداق ياخشى ئادەمنىچۇ ئاشۇنداق قىلىدۇ. ئەمما ياخشى ئادەمچۇ ئۇنداق قىلمايدۇ. ئۇنداق ئويلىسام بولمايدۇ، چۈنكى ئاللا بىلىپ تۇرىدۇ، مەن ئا ئادەمگە قاراپ تۇرۇپ، مەن قىلتاق قۇرۇپ ئۇنىڭغا، بۇ ئانى قىلىمەن، مانى قىلىمەن دەپ، ئۇ يامان بىر نەرسە ئىشلەتسەم، بۇ قانداق بولىدۇ دەيدىغان گەپ. شۇڭا ھەقىقىي مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ئۆزى ئىچى، تاشىنى، مانا كۆرۈنۈشى، مەخپىيسى ھەممىسى ئوخشاش بولىدۇ. خەق بار چاغدا مانداق، خەق يوق چاغدا ئانداق، مانا ئانداق دېمەيدۇ. چۈنكى خەقتىمۇ بەك نەچچە ھەسسە تەڭكەش، تەڭ قىلالمايدىغان بىر زات بار، ئۇ نېمە قىلىدۇ، كۆرۈپ تۇرىدۇ دەپ ئېتىقاد قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن نېمە ئۇلار؟ سۆزىمۇ ئوخشاش، نىيىتىمۇ ئوخشاش، كۆڭلىمۇ ئوخشاش چىقىدۇ. ئوخشاش. ئەمما ئۇنداق ئېتىقاد بولمىغان ئۈچۈن تەتۈر تاناسىپ چىقىدۇ. ئاغزى بىر خىل، كۆزى بىر خىل، قەلبى بىر خىل. بۇ نېمە؟ ئۇ مۇناپىق. دەيدۇ ئىمام قۇدرى، ئىمام نەۋەۋى رەھمەتۇللا ئەلەيھ. مانا ئايەتلەر، مانا بۇ بابتا ناھايىتى جىقتۇر ھەم ھەر مۇئمىن مۇسۇلمانغا مەلۇمدۇر. بۇ يەردە ئەمدى تۆت دانە ئايەتلەرنىڭكى بىر پارچىسى ياكى ئايەتلەرنى ئەكىپ قويدۇق بۇ توغرىدا. ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىمدە مانا بۇ ناھايىتى جىق ئايەتلەرچۇ بار دەيدۇ ئەمدى. ئەمما ھەدىسچۇ؟ ھەدىسلەرگە كەلسەك ئەمدى. بىرىنچى ھەدىس، ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن نېمە قىلىندى؟ رىۋايەتچۇ قىلىندى. ئەمدى ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى تەرجىمىھالى يۇقىرىدا دەپ ئۆتۈلدى. دېدى ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ، شۇ ئارىدىكى بەينە دېگەن گەپ ئەمدى ما دېگەن ئايەت مايىل كاپ بولىدۇ، بەينە دېگەن ۋەسەت، ئىككى نەرسىنىڭ ئوتتۇرىسى دېگەن گەپ. بەينەما دېگەن شۇ ئارىدا. يەنى مۇشۇنداق ۋاقىتتا بىر زاماندا دېگەن، زامان مەنىسىدە بولغان بولىدۇ. مانا بىر ۋاقىتلاردا بىز ئولتۇرتتۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قېشىدا زاتە يەۋمىن. كۈننىڭكى زاتىدا دېگەن كۈندۈزى دېگەن گەپ، كېچىسى ئەمەس. ئاندىن ئۇنىڭ كۈندۈزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتراپىدا بىر يەردە ئولتۇرتتۇق. ئىز دېگەن ھەرپ مۇپاجەئەت دەيدۇ. شۇنداقلا چىقىپ قالدى بىزگە. تۇلۇ تەلەئە دېگەن كۈننىڭ چىققانلىقىنى تەلەئە دەيدۇ. شۇنداقلا كۈن چىققاندەك بىر ئادەم چىقىپ قالدىكى، ئۇ ئادەمنىڭكى كىيىمىنىڭكى ئاقلىقى بەك ئاق، چېچىنىڭكى قارىلىقى بەك نېمە ئۇ؟ قاپقارا. مانا كىيگەن كىيىم ئوپئاق. ئۇ ئادەمنىڭكى چېچى شۇنداق نېمە ئۇ؟ قاپقارا. يەنى نېمە دېگەن گەپ بۇ؟ بۇ دېگەننىڭ ئۆزى ئاجايىپ بىر ئىنسان لايىقى، رەسمىي ئىنسان لايىقىغا چۈشكەن بىر ئىنسان دېگەن گەپ. چېچ قۇپقارا بولسا، نېمە دېگەن گەپ بۇ؟ ناھايىتى باتۇر، ناھايىتى ياش، نەۋەر، كۈچلۈك دېگەن گەپ بولىدۇ. ما ئادەم تاشقىرى تەرەپتىن ئاپئاق دېگەن گەپ، بەك پاكىز دېگەن گەپ بولىدۇ. شۇنىڭ بىلەن شۇنداق بىر ئادەم بىزگە چىقىپ قالدى دەيدۇ. نەدىن چىقتىكى ئۇقمايمىز دەيدۇ. لۆممىدە كۈن چىققاندا چىقىپ قالدى. كۆرۈلمەيدۇ شۇ ئادەمنىڭ ئۈستىگە ھېچقانداق بىر سەپەرنىڭ ئىزىنىچۇ كۆرۈلمەيدۇ. ۋەينى كۆرۈلمەيدۇ. سەپەرنىڭ ئىزىنى كۆرۈلمەيدۇ. يەنى سەپەردىن كەلدىم دېسە، سەپەردىن كەلگەن ئادەمنىڭكى ئۇچىسىدا توپا، يو چېچى مۇنداق چۆگۈلۈپ كەتكەن، مۇنداق بولىدۇ. لېكىن ئۇنداق ئەمەس. ھەممىسى ئاپئاق بۇ. چېچى ناھايىتى قارا تارالغان، چىرايلىق. ۋەينا تونۇمايدۇ ئۇ كىشىنى، بىزنىڭ ئىچىمىزدىن ھېچقانداق بىر كىشى تونۇمايدۇ. ئەمدى سەپەردىن كەلسىغۇ، ئەمما تونۇمىساق، سەپەردىن كەلگەن بىر ئالامەت يوق. ئەمدى بىزنىڭ ئىچىدە بىر ئادەم تونۇمىدىكى دېسەك، مەنمۇ تونۇمايمەن، باشقىلارمۇ تونۇمايدۇ دەيدۇ ئەمدى. ھېچبىر كۆرۈپ باقمىغان. چۈنكى باشقىلار تونۇسا، مەنمۇ كۆرىمەن، تونۇيمەن دېمەكچى ئەمدى. ئانداق بولغاندىكىن بىزمۇ تونۇمايدىغان، سەپەردىن كەلگەن بىر ئەسەر يوق بىر ئادەم لۆممىتە پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا تۇرساق، بىر كۈنى چىقىپ قالدى. چىقىپ كېپلا، ھەتتاكى ئولتۇردى. ئەمدى باشقا رىۋايەتلەردە باركەن، ئۇ ئادەم كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام سالام قىلىپ، ۋاي كەلدىڭ دەپ، ئاشۇنداق بىر قىلىدىغان، مۇشۇنداق رىۋايەتلەر بار دەيدۇ. سۈنەن كىتابلىرىنىڭكى ئۆزىدە. بۇ يەردە يەنە باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاشۇنداق رۇخسەت سوراپتىكەن. ۋاي، ئولتۇرسام بولامدۇ، قانداق قىلسام بولىدۇ دېگەندەك ئاشۇنداق رىۋايەتلەر باركەن. مانا سەل قىسقارتىلغان رىۋايەتكەن. ئەمدى باشقا رىۋايەتتە ئىمام نەسەئىي قاتارلىق ئالىملارنىڭكى، مۇھەددىس ئالىملارنىڭ، ئەبۇ داۋۇد قاتارلىق ئالىملارنىڭكى رىۋايەت قىلغان ھەدىستە ئەبۇ ھۇرەيرە قاتارلىق ساھابىلەر رىۋايەت قىلىپتىكەن بۇ ھەدىسنى. مانا، ھەتتاكى ئولتۇردى بۇ ئادەم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قېشىغا كېلىپچۇ ئولتۇردى. ئولتۇرۇپ، مانا، ئەسنىدى. مانا، تىكلىدى، يەنى تاياندۇردى، يۆلىدى دېگەن گەپ. يۆلىدى بۇ ئادەم ئۆزىنىڭكى ئىككى تىزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئىككى تىزىغىچۇ يۆلىدى. ئىككى تىزى مۇشتاقلا ئەكىپتى-دە، تىز سۆلەپلا. ۋە قويدى بۇ ئادەم ئۆزىنىڭ ئىككى ئالىقىنىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئىككى يوتىسىنىڭ ئۈستىگىچۇ قويدى. تىزى تىزىغا يۆلەپ، ئۇنىڭدىكى ئىككى قولىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ يوتىسىنىڭ ئۈستىگە نېمە قىپتۇ؟ قويۇپتۇ. بۇ قانداق ھالەتتە بولىدۇ بۇ؟ قانداق ھالەتتە بولىدۇ؟ مانا ئەر كىشى، ئەر كىشى ئۇنداق ھالەت ئاسانلىق بولمايدۇ. بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا ھەددىدىن زىيادە بەك مېھىر-مۇھەببەتلىك، بەك يېقىنداشچىلىق بولغان ۋاقتىمىزدا ئاشتاقچۇ بولغان گەپ. رەسمىي دوستلۇق، رەسمىي ئۇ ئاغىنىلىق مەسىلىسىدە ئانداق بۇنداقچۇ بولىدىغان گەپ. بۇ ئەمدى. كېيىن مۇشتاق قىلدى دەيدۇ، بۇنى كۆرۈپ تۇرۇپتۇ ئەمدى بۇلار. ۋە دېدى ئۇ ئادەم كېلىپ، يا مۇھەممەد، ئەخبىرنى ئەنىل ئىسلام. ماڭا سەن ئىسلامدىن خەۋەر بەر، دەپتۇ ئەمدى. ئىسلام دېگەن نېمە؟ دەپتۇ. ئەمدى ئىسلامدىن خەۋەر بەر دېگەندىكىن، بۇ يەردە ئەمدى، ھېلىقى، ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر بولۇپ ئىنسانلارغا مانا ھەقىقەتنى يەتكۈزۈش بولغاندىن كېيىن بۇ ساھابىلەرنىڭكى ئۆزى بۇ ئىشنى سوراپتۇ ئەمدى. سورىغان ئىش جىق. ئانداق بولغاندىن كېيىن جىبرىئىل ئەلەيھىسسالام بۇ كېلىپ سوراشنىڭكى ئەڭ مۇھىم بولغان ئامىللىرىنىڭ ئۆزىنى سوراپ، مۇنداق سوراڭلار دەپ، مانا دىننى ئۆگىتىش جەھەتتە مۇشۇنداق قىلىپ بېرىپتىكەن. بۇ ئادەم دېدىكى، ماڭا ئىسلامدىن خەۋەر بەر دېدى. ئىسلامدىن خەۋەر دەپ سورىغان نېمە گەپ؟ مەن ئىسلام بىلمەيمەن دېگەن گەپ بولىدۇ. ئىسلامنى، مۇسۇلمان دېگەن، ئىسلام دېگەن نېمە؟ ئىسلام دىنىدىن ماڭا خەۋەر بېرىپ باق دېگەندىن كېيىن، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىسلام دېگەن شۇكى گۇۋاھلىق بەرگەيسەن. شۇنىڭكى جەزمەن شەن يوق، ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق. ۋە يەنە مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا شۇنداق دەپكى، جەزمەن مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاللانىڭكى نېمىسىدۇر، ئەلچىسىدۇر دەپ نېمە قىلىسەن؟ گۇۋاھلىقچۇ بېرىسەن. گۇۋاھلىقچۇ بېرىسەن. ئەمدى ئىسلام دىنى دېگەن، مانا بىرىنچى بولۇپ، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەنلىككە نېمە قىلىش؟ گۇۋاھلىق بېرىش. ئەمدى شاھادەت دېگەن نېمە؟ ئەمدى شاھادەت دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئادەم بىر ئەھۋاللارنى كۆرۈپ، ئۆزىنىڭكى ئاشۇ كۆزى بىلەن ھەم ئەمەلىيەتتىن كۆرۈپ، ئۇقۇپ، بۇ ئادەمنىڭكى ئۆزى، ئۇ ئادەم قەلبىدە رەسمىي ئىشىنىپ، ھە، مۇشۇ ئىكەن دەپ قىلىپ بولغاندىن كېيىن، بۇ گەپنىڭ ئۆزىنى ئىككىنچى بىر ئادەمگە دېسە، ئۇ نېمە بولىدۇ؟ گۇۋاھ بولىدۇ. شاھادەت بولىدۇ. يەنى، ئاللانىڭكى بار، بىر ئىكەنلىككە، مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ھەقىقىي پەيغەمبەر ئىكەنلىككە، مانا كۆزى بىلەن كۆرگەندەك، مانا بىلىپ، ئۇقۇپ، چۈشىنىپ، مانا ئىككىنچى بىر ئادەمگە، ھە، نېمە دەيسەن دەپ ئاشۇنداق گۇۋاھ بېرىش. گۇۋاھ بېرىشنىڭكى نېمىسى؟ ئۆزىنىڭكى سۆزى ئارقىلىق مۇشۇنداق دېيىش، ئۆزىنىڭكى ئەمەلىيىتى ئارقىلىق، ھە، مەن مۇسۇلمانغۇ، مەن ئاللا، ئاللانىڭ رەسۇلى دەيدىغان مەن مۇسۇلمانغۇ دەپ، بۇنى نېمە قىلىش؟ خەلق ئالەمنىڭكى ئالدىدا نامايان قىلىش. مانا بۇ نېمە ئۇ؟ ئىسلامنىڭكى بىرىنچى پارچىسى بۇ. ئىككىنچىسى، نامازنى نېمە قىلغايسەن؟ تۇرغۇزغايسەن. مانا بىر ئادەم شۇ ناماز، مانا بۇ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەپ بولغاندىن كېيىنلا، بۇ ئادەمنىڭكى گەدىنىگە بالاغەت يەتكەندىن كېيىنلا، ئۇ ئۇ ئادەم گەدىنىگە بىر كېچە-كۈندۈزدە بەش ۋاق ناماز ئوقۇش نېمە ئۇ؟ پەرز. بەش ۋاق ناماز ئوقۇش پەرز. مانا بۇ نامازنى ئوقۇغايسەن ۋە زاكاتنىچۇ بەرگەيسەن. ئەمدى سالات دېگەن نېمە؟ سالاتنىڭكى ئەسلى لۇغەت مەنىسىنىڭكى ئۆزىدە ئۆلىمالىرىمىز دېيىشىچە بۇ دۇئا دەيدۇ. يەنە بىرسى ئاندىكى سالات دېگەن سالىۋەي دەيدۇ. ما ئادەمنىڭكى ئارقا تەرىپىدىكى ئىككى دانە بىر تۇمبىدەك مۇنداق بىر نەرسە باركەن. بۇنى ھېلىقى سالىۋا دەيدىكەن. يەنى بۇ ھەرىكەت قىلىپ ما كۆكسىنىڭكى نېمىسىدە. مانا بۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن ناماز ئۈچۈنكى رۇكۇ سەجدە ئاشۇ بولغاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن نامازنى سالات دېگەن مۇشۇنداق بىر نېمىلەر بار، كۆز قاراشچۇ بار. نامازنى ئەسلى ئەقامە يۇقىمى دېگەن تۇرغۇزدى. يەنى بىز ناماز ئوقۇيسەن دەيمىز. ئەرەب تىلىدا ئەقامە دەپ. ئەقامە دېگەن گەپ تۇرغۇزدى. يەنى نامازنىڭكى پەرز، ۋاجىپ، سۈننەت. مانا ئۇنىڭ ئىچىدە قىلىشقا بولمايدىغان نەرسە ھەممىنى قىلماي، ئاش تۈپتۈز توختىتىسەن، ۋۇجۇدقا ئەچىقىسەن دېگەن گەپ. بۇ نېمە بولىدۇ؟ ئىقامەت بولىدۇ. بىز ئەمدى بىز ئۇيغۇر تىلىدا بۇنى تەرجىمە قىلىپ بولالماي، ناماز ئوقۇيسەن دەيمىز ئەمدى. ۋە زاكاتنى نېمە قىلغايسەن؟ بەرگەيسەن. زاكاتنىڭكى لۇغەت مەنىسى پاكىزلەش دېگەن گەپ. يەنى زاكاتنىڭكى سەن مەلۇم دەرىجە باي بولغاندىن كېيىن، يەنى ئىسلام دىنىمىز كۆرسەتكەن ئاش مېلىڭ قايسى مالدىن بولسا نىساب يەتكەندىن كېيىن سەن باي بولىسەن. باي بولغاندىن كېيىن شۇ نىسابقا ئاساسەن ئۇچاندىن ئۇ مېلىڭدىن بىلەن مەلۇم بىر قىسىمنى بېرىسەن. مەسىلەن، پۇل مال بولسا يۈزدە 2.5%. مانا بۇنى بېرىسەن. ئۈچىنچىسى، رامزان نېمە قىلىسەن؟ تۇتىسەن. رامزان ئايىدا روزا تۇتىسەن، 30 كۈن. مانا بەشىنچىسى، بەيتۇللانى نېمە قىلىسەن؟ ھەج قىلىسەن. ئەگەر مانا كۈچۈڭ يەتسە شۇ بەيتۇللاغا يول جەھەتتە. يەنى بەيتۇللاغا بېرىش. چۈنكى بەيتۇللا دېگەن بۇ يىراق يەر. مەسىلەن، ئەتراپىدا بولغان بولسا بۇ ئەمەس. ئەمدى يىراق يەردە بولغاندىكىن سەن ئۇ يەرگە بېرىشتە جەزمەن يول لازىم. يول خاتىرجەم بولسا، يولغا كۈچۈڭ يەتسە، بېرىپ كېلىشكە ئىقتىساد يا مېڭىشقا مۇشۇنداق پۇلۇڭ بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە بەشىنچىسى سەن نېمە قىلىسەن؟ مانا ھەجچۇ قىلىسەن. بۇ مانا بەش تۈرنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئىسلام. مانا بۇ نېمە ئۇ؟ ئىسلام. بۇ ئىسلام دىن دەپ، ئىسلام نېمە بولسا، مانا مۇشۇ بەش نەرسىچۇ ئۆزى بولىدۇ. مانا مۇشۇنداق قىلىسەن، بۇ ئىسلام بولىدۇ، دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز، دېدى ھېلىقى ئادەم، سەدەقتە دېدى يا، راست دېدىڭ يا، دېدى. ئەمدى ئا يەردە سورىدى دېگەن گەپ، سورىسا بىلمىگەن نەرسە سورايدۇ، ئۇ ئادەم بىلىۋالىدۇ. ئەمدى بۇ ئادەم ئا گەپنى دەپ بەرسە، ئۇ راست دېدىڭ دېگەندىكىن بىلدى دېگەن گەپ بولىدۇ ئەمدى. دېگەندىكىن دەيدۇ ئۆمەر خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بىز ھەيران قالدۇق بۇ ئادەمگە، ھالىتىگە سورايدۇ ئۇ ئادەمدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، ۋە ئاخىرىدا جاۋاب بەرسە تەستىق قىلىدۇ. بۇ قانداق ئىش بۇ؟ ئىككى زىت بىر يەرگە كېلىپ قالدىغۇ، دەپ ئاشتاقچۇ ھەيران قالدۇق. ئەمدى دەپ بولغاندىن كېيىن ئۇ ئادەم دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، فەئەخبىرنى ئەنىل ئىمان. ئانداق بولغاندىن كېيىن ماڭا ئىماندىن نېمە ۋە خەۋەر بەر، دېدى ئەمدى. ئىماندىن نېمە خەۋەرچۇ بار. ئەمدى دىن دېگەن نېمە؟ ئىسلام دىن. مۇشۇ ئىسلام بىلەن ئىمان ۋە ئېھساندىن ئىبارەت بولغان ئومۇم مۇرەككەپ بولغان نەرسە بۇ ئىسلام دىن بولىدۇ، يەنى دىن. دىننىڭكى ئىككى، زاھىر ئاۋۇ ئىسلام بويسۇنۇش. يەنە بىرسى نېمە؟ ئېتىقادىي تەرەپ بۇ ئىمان. بۇ نېمە؟ ئومۇمىي نېمىسى دىن بولغان بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئادەم دەپتۇ ماڭا، ئىماندىن خەۋەر بەر. ئىمان دېگەن نېمە؟ ئىمان ھەم لۇغەت مەنىسى ئىشىنىش دېگەن گەپ. ئامەنە يۇئمىنۇ ئىمانەن. بۇ ئىشىنىش، ئىشىنىش، يەنى ئىمان، ئىمان، ئىمان دەيدۇ. بۇ نېمە؟ بۇنى دەپ بەرگىن ماڭا، دەپتۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىمان دېگەن شۇكى ئىشەنگەيسەن ئاللاغا. ئاللانىڭكى بار، مەۋجۇت، يەككە يېگانە سۈپىتىدە، قىلىقىدا، زاتىدا، زادى ئۇ يالغۇز. ھېچقانداق پارچىسى يوق دەپ ئاشۇنداق نېمە قىلغايسەن؟ ئىشەنگەيسەن. ۋە يەنە ئاللانىڭ پەرىشتىلىرىگە ئىشەنگەيسەن. يەنى ئاللانىڭ پەرىشتىلىرى يەنە رەسمىي نېمە ئۇ؟ بار دەپ ئىشەنگەيسەن. مەلائىكەتۇ دېگەن مەلەكنىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. ئەسلى مەلەك دېگەن ئۇلۇغ دەيدۇ، ئۇلۇغ دېگەن رىسالەت. يەنى رىسالەت دېگەن ئەلچىلىك. يەنى پەيغەمبەرلەر مانا ئاللا بىلەن مەخلۇقاتلارنىڭكى ئوتتۇرىسىدىكى بىر نېمە ئۇلار ئەلچىلەر. مانا بۇ ئېتىبار بىلەن ئەرەب تىلىدا بۇ نېمە دەيدۇ؟ ئۇنى مەلەك ياكى جەمئىسى مەلائىكە دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن شۇ پەرىشتەگە ئىشەنگەيسەن بار ئىكەنلىككە. ۋە شۇ ئاللا تائالانىڭكى كىتابلىرىغا ئىشەنگەيسەن. مانا ئاللا تائالانىڭكى كىتابلىرى بار. بۇ كىتاب قانچە؟ 104. 104 دانە كىتاب ئىنسانلارغا ئادەم ئەلەيھىسسالام تارتىپ، مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم زامانىغا كەلگۈچە قىيامەت تۆت دانە، 104 دانە كىتاب چۈشۈرگەن. يەنى سۇھۇپ دەپ ئاتىلىدۇ. بۇنىڭ ئىچىدە ئادەم ئەلەيھىسسالامغا 10. مانا شىس ئەلەيھىسسالامغا 50، 50 بولغان بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىدرىس ئەلەيھىسسالامغا 10مۇ شۇنداق، شۇڭا 60، ئاۋۇ 60 بولدى، 90 بولدى. مانا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىگە مانا 10 دانە مانا سوۋۇپ چۈشۈرگەن. بۇ 100 بولدى. شۇنىڭ بىلەن مۇسا ئەلەيھىسسالام ھەم سوۋۇپ چۈشۈردى دەيدۇ. ئەمدى چۈشۈرگەندىن كېيىن ئۇ قاتاردا ئەمدى. ئاندا ئۇنىڭكى تۆت دانە بار. ئىنجىل، تەۋرات، زەبۇر، قۇرئان. بۇنىڭ بىلەن 104 دانە بولغان. 104 دانىنىڭ ئىچىدىن 100 دانە ھەممىنى ئاللا تائالا ھەممىنى نېمە قىلىۋاتقان، كۆتۈرۈۋاتقان. ئەمما تۆت دانە كىتابچۇ بار. ئۇنىڭ ئاخىرى قۇرئانى كەرىم. ئەمما بۇنىڭ ئالدىدىكى ئۈچ دانە كىتابنىڭ ئۆزى ئەسلى چۈشكەن ۋاقىتتىكى ئۆزىدە ئۇچۇ قالمىغان. قالمىغاندىكى شۇنىڭ بىلەن ئاللا تائالا قۇرئانى كەرىمنى ئاخىرى كىتابچۇ قىلىپچۇ چۈشۈرگەن. ۋە يەنە ئاللانىڭكى ئەلچىلىرىگە نېمە قىلغايسەن؟ ئىشەنگەيسەن. يەنى ئاللا تائالا تارىختىن بۇيان ئۆزىنىڭكى مۇشۇ تەلىماتىنى ئىنسانلارغا يەتكۈزۈش ئۈچۈن ھەر يەر، ھەر مىللەتكە مەن بىر پەيغەمبەرچۇ ئەۋەدى دەپ ئۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئىشىنىمىز. بۇ يەردە بۇ ئەرەب، يەنى پەيغەمبەرنىڭ ئۆزى ھازىرقى بىز نېمە دەيمىز؟ ئەرەب يېرىم ئارىلىدا بۇنداق چىقىپ قالغىنى يوق. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام چىققان، ئۇنىڭدىن باشقا ئىسمائىل ئەلەيھىسسالام شۇ ئەرەبنىڭ بېشى بولغاندىكىن ئۇ يەردە بولغان. ئەمما ئۇنىڭدىن باشقا پەيغەمبەرلەر يەھۇدىيلاردىن چىققان ۋە ئۇنىڭدىكى ئالدىدىكى مەسىلەن، مۇشۇ، شۇ نۇھ دەيمىز، لۇت ئەلەيھىسسالام دەيمىز، ھۇد ئەلەيھىسسالاملار بۇ ئەرەب بولمىغان، باشقا بىر مىللەتتىن كەلگەن. شۇنىڭدەك قۇرئانى كەرىم دېيىشىچە ھەر مىللەتتىن بىر ھادى، يەنى بىر پەيغەمبەرچۇ ئەۋەتكەن. بۇ. ئەمدى بۇ پەيغەمبەرلەرنىڭكى تۈرىچە مۇشۇ. ئاللا تائالانىڭكى 114 مىڭ پەيغەمبەر ئەۋەتىپتىكەن. مانا بۇنىڭكى ئىچىدىن ئۈچ يۈز نەچچە يۈزى، بۇ ئەلچى، يەنى رەسۇل. پەيغەمبەر دېگەن ئام، رەسۇل دېگەن خاس بولغىنى. رەسۇل دېگەن پەقەت ئاللا تائالا تەرەپتىن ئايرىم بىر كىتاب چۈشۈپ، ئايرىم بىر شەرىئەت چۈشكەن كىشىلەرنىڭكى ئۆزىنى رىسالەت دەيمىز. نەبى دېگەن، ئەنبىيا دېگەن خەۋەر ئېلىپ كېلىش ئاللا تائالا تەرەپتىن. خەۋەر ئېلىپ كېلىشتە ئاللا تائالادىن ۋەھىي كېلىدۇ، ئەمما ئايرىم بىر شەرىئەت كەلمەيدۇ. بۇ نېمە ئۇ؟ پەيغەمبەر. مانا بۇنىڭكى راست ئىكەنلىكىگە ئىشىنىش. يەنە بىرسى ئاندىن كېيىن، مانا بەشىنچىسى، يەۋمىل ئاخىر. بىر كۈنگە ئىشىنسەڭكى، ئاخىرقى كۈن ئىدى. مانا ئاخىرقى كۈن. مانا بۇ ئاخىرقى كۈن نېمە؟ مانا دۇنيا ھازىر قىيامەت كۈن، ئەڭ ئاخىرقى بىر كۈن بار. ئۇ نېمە؟ قىيامەت بولغان كۈن. شۇ كۈننىڭ ئۆزىگە نېمە قىلغايسەن؟ ئۇنى ئىشەنگەيسەن دېدى. ۋە يەنە ئىشەنگەيسەن قەدەرگە. بۇ يەردە يەنە ۋە تۇئمىن بىل قەدىر دېيىشى بۇ ناھايىتى مۇھىم بىر مەسىلە بولغاندىكىن ئالاھىدە. ئانىسى ۋە بىل قەدىر خەيرى ۋە شەررى دېسە ياكى قەدرى خەيرى ۋە شەررى دېسە بولىدىغان گەپ ئانىڭ ئەتىپ بولغاندىكىن. لېكىن بۇ يەر تۇئمىنۇ بىنى قايتىدىن تەكرار كەلتۈرۈشى. بولۇپمۇ ئىماننىڭ ئىچىدە قەدەرگە بولغان ئىمان ناھايىتى مۇھىم. بۇنىڭدا جىق ئادەم مۇشۇ مەسىلىنىڭ ئۆزىدە تېيىلىپ كېتىدىغان، ئېزىپ كېتىدىغان مۇشۇنداق ئىش شۇ بار. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە بۇ مەزمۇننى بىلدۈرۈش ئۈچۈن شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە تۇئمىنۇ بىل قەدرى خەيرى ۋە شەررى دېگەن گەپ. ئەمدى ئىمان ئېيتقايسەن قەدەرگە. قەدەرگە. يەنى قەدەر دېگەن گەپ خەيرى ۋە شەررى دېگەن ئۇنىڭدىن بەدەل. يەنى قەدەرنىڭكى ياخشىلىق ۋە يامانلىق. يەنى تەقدىرنىڭكى، مانا پۈتۈن دۇنيادا بولۇۋاتقان ئىشنىڭكى ئۆزى ئاللا تائالا ئاللىماقاچان ئۇنى بەكىتىپ، مەن چوڭ كىچىكتىن تارتىپ، تۇغۇلۇش، ئۆلۈشتىن تارتىپ، ھۈجەيرە ياكى شۇ مولېكۇلىدىن تارتىپ، ئاتومدىن تارتىپ، ھەممە نەرسىنىڭكى ھەممىسى، قۇياش، ھەممىسى سىستېمىسى دەيدۇ. ھەممىنى ئاللا تائالا ئاللىماقاچان ئۇنى، مانا بۇرۇندىن تارتىپ، يەنى يارىتىشتىن بۇرۇن ئۇنى بىلىپ، ئۇنى بەكىتىپ، ئۇنى شۇ ئاش پېتىم قىلىمەن دەپ شۇ بەكىتىپ قويغان. بۇ نېمە ئۇ؟ قەدەر بولغان بولىدۇ. شۇنىڭ ئىچىدە ھاراق ئىچىش، ناماز ئوقۇش، ھەممىسى نېمە ئۇ؟ بۇمۇ قەدەر. بۇنى ئاللىماقاچان ئاللا نېمە قىلىپ بولدى؟ دۇنيانىڭ ئىچىدە ھەممىسى تولۇق مۇشۇ ئىشلارچۇ بار. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇنى ئاللا نېمە قىلدى؟ مانا بەكەتتى دەپ ئىشىنىش. بۇ نېمە؟ ئالتە. يەنى دېمەك، مۇشۇ ئالتە تۈرلۈك نەرسە ئىسلام دىنىنىڭكى نېمىسى ئۇ؟ ئىماننىڭكىچۇ قىسمى شۇ. ئەمدى يۇقىرىدا دېدۇق، ئىسلامنىڭكى نېمىسى بەش دېدۇق. ئەمدى ئىسلامنىڭكى ئىچىدىكى بەشتىن باشقا، مەسىلەن، جىھاد، ھىجرەت ۋە ئۇنىڭدىن باشقا ئىشلار نېمە ئۈچۈن ئۇنىڭغا كىرمەيدۇ؟ چۈنكى بۇ بەشى ئىسلامنىڭكى ئاساسىي نېمىسى ئۇ؟ يىلتىزى. يەنى بۇ ئومۇرتقا، يەنى ئاساس ۋۇجۇدقا ئەكېلىدىغان نەرسە. قالغان يەنە شۇنىڭغا ئوخشاش ۋە شۇ نېمىلەر بار، يەنى پەرز مۇھىم نەرسە بار. بۇ بەشتىكىدەك مۇھىم ئەمەس. مەسىلەن، جىھادنىڭكى ئۆزى ئۇ ئىسلام دىنىغا نېمىشقا كىرمەيدۇ؟ چۈنكى جىھاد ئۇ داۋاملىق بولغان نەرسە ئەمەس. ئۇ ئەگەر مەلۇم بىر ئادەم قىلسا، بىر جايدىكى بىر دۆلەت قىلغان بولسا، قالغان ئادەمدىن ساقىت. بۇ داۋاملىق بولمايدۇ. قاچانكى دەۋەت، مانا ئۇ دەۋەتنىڭكى ئۆزى ئاشۇنداق تارقىلىشقا توسقۇنلۇق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە. ياكى بولمايدۇ، دۈشمەنلەر ئىسلامىي دۆلەتنىڭكى ھۇجۇم قىلىپ، زېمىننى بېسىۋالىمەن دېگەن ۋاقىت ئۆزىدە ئاندىن پەرز بولىدۇ، بۇ شەرتلىك. ئاندىن ئۇنىڭ شەرتلىك بولغاندىن كېيىن بۇنىڭ ئىمام بولۇشى كېرەك، ئۇنىڭ بىر قانچە جامائەت بولۇشى كېرەك، ئاندىن كېيىن بۇ جىھادچۇ پەرز بولغان گەپ. ئۇ شەرتلىك بولىدۇ. قالغان ئىبادەتلەرچۇ شەرتلىكچۇ ئەمەس. ئۇ ئادەم بالاغەت يەتكەندىنلا، ئۇ ئادەمگە مەلۇم ھېلىقى ئۆزىگە چۈشۈپ بىر شەرتلەر تېپىلغاندىن كېيىن پەرز بولىدۇ. بۇ ئەر-ئايال ئۇنىڭدا ئايرىلمايدۇ. ئەمما قالغان ئىبادەتلەرچۇ ئۇنىڭ ئىچىگىچۇ كىرمەيدۇ پەرز بولغاندىمۇ. مانا بۇ. شۇ قالغانلىرىنىڭكى بەش تۈرنىڭكى ئۆزىگىچۇ كىرمەسلىك شۇ. ئەمدى ئىماننىڭكى ئىچىگە بۇ ئالتە دانىچۇ كىردى. چۈنكى ئىماننىڭ ئىچىدىكى ئىماننى رەسمىي ۋۇجۇدقا ئەچىقىدىغان نەرسە نېمە ئۇ؟ مۇشۇ ئالتە تۈرلۈك نەرسە. ئەمدى ئالتە تۈرلۈك نەرسە بولغاندىن كېيىن ئالتە تۈرلۈك نەرسىنىڭ باشقىسىنىڭكى ئۆزى بۇنىڭ ئىچىدە دېمەكچى ئەمەس. بۇ ئاساسىي ئالتە تۈرلۈك. يەنى ئالتە تۈرلۈك بۇ ئادەم ئىمان ئېيتقاندىن كېيىن ئۇنىڭدىكى غەيبىي ئالەم. مەسىلەن، قىيامەتكە ئىمان ئېيتىسەن دېدى، قىيامەتكە مەسىلەن، سۇر تارتىش، ئىككىنچى سۇردا قوپۇش، ئۇ يەردىن مۇشۇ چېكەتكىدەك مۇشۇنداق چىقىش، ئۇنىڭدىكى سوت مەيدانىدا سوتلاش، كىتاب بېرىش، ھەۋزى كەۋسەر، سىراتۇل مۇستەقىم، جەننەت، دوزاخ، ھەممىگە ئىمان كەلتۈرۈش ئاشۇنىڭ ئىچىگە چوق كىرىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن بۇنى شاخچىلاپ ئاندىن چىقىدۇ. بۇ ئاساس. دېگەندىكى دېدى بۇ ئادەم، راست ئېيتتىڭ دېدى-دە ئەمدى. راست ئېيتتىڭ دېدى ئەمدى. راست ئېيتتىڭ دېگەننى مەن بىلىمەن دېگەن گەپ ئەمدى. دېگەندىكى بۇ ئادەم دېدى، ئانداق بولسا ماڭا خەۋەر بەرگىن ئېھساندىن. ئېھساندىن. ئەمدى ئېھسان دېگەن نېمە؟ ئەمدى ھەسۇنە يەھسۇنۇ دېگەن ھۇسن دەيدۇ، ئەنە، ھەسۇنە چىرايلىق بولدى، ئوبدان بولدى، گۈزەل بولدى دېگەن گەپ. ئەمدى ئەھسەنە يۇھسىنۇ بۇ ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن. يەنى چىرايلىق قىلدى. يەنى ئۇ ئادەم گۈزەلنى قىلدى، ياخشىسىنى قىلدى، ئوبدىنىنى قىلدى. يەنى بىر ئىش قىلغان بولسا، شۇ ئىشنىڭكى ئوبدىنىنى، ياخشىسىنى، گۈزىلىنى قىلدى دېگەن گەپ. بۇ ھېلىقى ئىشلارنىڭكى ئاساسىي تەركىب قىسمى ئەمەس. ئۇنى تازا ئوبدانغا ئەچىقىپ تۇرۇپ قىلىش. بۇ ھېلىقى پەزل جەھەتتە بولىدىغان نەرسە. دېگەندىكى بۇ ئادەم دېدىكى، ئېھسان دېگەن ئىسلام دىنىمىزدا. ئەمدى ھېلىقى مەيەردە ئېلىپلاندا ئېھسان دېگەن نېمە دېگەن مۇشۇ ئايەتتە. بۇ ھېلىقى گەپنىڭكى ئۆزىدە قۇرئانى كەرىمدە ئاللا تائالا بىر قانچە يەردە ھەل جازائۇل ئىھسان ئىللەل ئىھسان دېگەن نېمە بار؟ ئايەت بار. ئېھساننىڭ جازاسى پەقەت ئېھسان. ئاللا تائالا ئېھسان قىلىشقا بۇيرۇدى. ئاللا تائالا مۇھسىنلار بىلەن بىللە دېگەن شۇنداق ئايەتلەر بار. مەن شۇ تەرەپتىكى ئېھسان قاۋۇ دەپ مۇشۇنى سورىماقچى دېگەن مۇنداق دەپمۇ قارىلىدۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئېھسان دېگەن شۇكى ئىبادەت قىلغايسەن ئاللاغا، ئىبادەت قىلغايسەن، گوياكى سەن كۆرىسەن ئۇ ئاللانى. سەن نېمە قىلغاندەك؟ كۆرگەندەك كۆرىسەن. سەن ئاللاغا كۆرگەندەكلا نېمە قىلىسەن؟ ئىبادەت قىلىسەن. پەس ئەگەر كۆرگەندەك ئىبادەت قىلسەن، چۈنكى ئاللا نېمە قىلىپ تۇرىدۇ؟ سېنىچۇ كۆرۈپ تۇرىدۇ. سېنىچۇ كۆرۈپ تۇرىدۇ. سەن ئاللانى كۆرگەندەك. چۈنكى ئاللا سېنى كۆرۈپ تۇرغاندىن كېيىن مۇراقىب شەكىلدە، سەنمۇ ئاللانى كۆرگەندەك ئىبادەتچۇ قىلىسەن. ئەگەر چەندىكى ئەگەر كۆرمىسەڭمۇ سەن ئۇ ئاللانى كۆرمىسەڭمۇ، ئاللا سېنى كۆرۈپ تۇرىدۇ. چۈنكى ئۇ ئاللا سېنى نېمە قىلىپ تۇرىدۇ؟ كۆرۈپ تۇرىدۇ. مەن مۇشۇنداق ئىبادەت قىلساڭ، ئاندىن كېيىن بۇ ئېھسان بولىدۇ، دېدى. بۇ يەردە ئىبادەت دېگەن گەپنىڭكى ئۆزى ئاللاغا قۇلچىلىق قىلىش. ئاللاغا قۇلچىلىق قىلىش نېمىدىن باشلىنىدۇ؟ ئىمان ئېيتىش، ناماز ئوقۇش، زاكات بېرىش ۋە ئۇنىڭدىن باشقا پۈتۈن مۇشۇ ئىشلارنىڭكى ھەممىسى ئىبادەتنىڭ ئىچىگىچۇ كىرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مەن ئىمان ئېيتتىم، مەن مۇسۇلمان بولدۇم، ناماز ئوقۇدۇم دەپ ئۇنداق قول ئۇچىدا ئۇنداق ئەمەس. ئىماننىڭ ئەڭ گۈزىلىنى قىلىسىز. مانا نامازنىڭ ئەڭ گۈزىلىنىچۇ قىلىسىز. ئاللا كۆرۈپ تۇرىدۇ، ئاللا بىلىپ تۇرىدۇ، ئۇقۇپ تۇرىدۇ دەپ قىلىسىز. بۇ ئەڭ گۈزەل شەكىلدىچۇ بولىدۇ. مۇشۇنىڭدەك سىزنىڭكى ھەر قانداق شەخسىي ۋە سىزنىڭكى جامائەت ئىشىڭىز بولسۇن، بۇ ئىشنىڭكى ئۆزىنى سىز قانداق قىلىسىز؟ رەسمىي، مانا، ئوبدىنىنى قىلىسىز. مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم، مەيلى ئۆينى تۇتۇش، كىيىم-كېچەك كىيىش، ھەر قانداق سىياسىي ۋە دۆلەت تۇتۇش، تېخنولوگىيە، ھەممە نەرسىنى ياساپ چىقىش جەھەتتە ئەڭ ئوبدىنىنى قىلىدۇ. بۇ نېمە؟ ئېھسان. ئەگەر بىر ئادەم بىر ئىشنى قىلىپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق دەپتىكەن. ھەم ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مانا مۇشۇ ئېھسان قىلىڭلار دەپ، چىرايلىق، گۈزەلنى قىلىڭلار دەپتىكەن. مەن شۇنداق قىلىمەن دەپ، بۇ ئىشنىڭ ئۆزىنى ئۆي تۇتقان ۋاقتىمدا مۇنداق قىلىپ قويماي، ئۆي سۈپۈرگەن ۋاقتىمدا مۇنداق قىلىپ قويماي، ياكى بولمايدۇ دەيلى ئەمدى ئاياللارغا نىسبەتەن. ئەرگە نىسبەتەن ئىشنى ئۆي تۇتۇپ بولمىدى، قول ئىشىنى قىلىپ قويماي. بۇنى قەتئىي قىلىپ، ئىزدىنىپ، سەمىمىي، رەسمىي، راستچىللىق بىلەن، بىر سەمىمىيەتتىن ئۇ ئادەم ئاشۇنداق ئالدىرىماي، تازا ئوبدان قىلىۋاتا، ئىككىنچى بۇ يەر بولمىسۇن دەپ يىراق مۇددەتكە ئويلاپ، مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ ساۋاب بولىدۇ. بۇ ساۋاب بولىدۇ. مانا بۇ ھەقىقىي مۇئمىننىڭكى، مانا سىيماسىنىڭكى ئۆزىنى باشقا ئادەمنىڭ ئالدىدا نامايان قىلىدۇ. بۇ ئىبادەت. شۇڭا بىز ھەر قانداق بىر ئىش قىلغان ۋاقتىمىزدا قول ئۇچىدا. يا بولمايدۇ، مەيلى، مەيلى، ئانداق بولدى، بۇنداق قىلىپ قويۇشقا بولمايدۇ. ئاللا بۇنى ياخشى كۆرمەيدۇ. چۈنكى ئۇ ئىشنىڭكى ئاقىۋىتى چىقمايدۇ. زەرەر بولىدۇ. دېدى بۇ ئادەم، ۋاي، راست دېدىڭ، دېدى ئەمدى. دەپ ئاندىن كېيىن. ئەمدى بۇ ھەدىسنىڭكى شەرھلەپ كەلسە، ئۆلىمالار جىق شەرھلەپ كەلدى، ناھايىتى جىق. ئەمدى دېدى بۇ ئادەم، فەئەخبىرنى ئەنىسسائە. ئانداق بولسا ئەمدى، مانا ئىسلام دىن مۇشۇ، دىن دېگەن مۇشۇ بولىدۇ ئەمدى، ئۈچ خىل نەرسە بولغان بولىدۇ. ئىمان، ئىسلام، ئىمان، ئېھسان. بۇ ئۈچتىن تەركىب تاپىدۇ ئىسلام دىنىمىز. مەن مۇئمىن بولدۇم دەپ قويدۇم، مەن مۇسۇلمان بولۇپ قالدىم دەپ يېتىشمەيدۇ، ئۇ يەتمەيدۇ. مەن ئىمان ئېيتىپ قويدۇم، ئاللا بار دېگەن، ئۇ يەتمەيدۇ. ئاللا بار دېگەننىڭ ئەڭ گۈزەل شەكلىدە بار دەيسىز. قانداق دەيسىز؟ سىزدە كۆز، قۇلاق، مانا بەش ھېسسىي ئەزا بولغان بۇنى ئىشقا سېلىش ئارقىلىق ئۆزىڭىزگە ئاللا ئەقىلنى بەرگەندىن كېيىن بۇنى ئىشلىتىشكە تەپەككۇر قىلىپ، ئىماننىڭمۇ ئاللا بار ئىكەنلىكىنى رەسمىي كۆرگەندەك ئاشۇنداق قىلىسىز. ئاندىن كېيىن كۆرگەندە يەتكەندىن كېيىن ئۇ ۋەلى دەرىجىگە يېتىسىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا نېمە دېسە شۇ چاغنى بېرىۋاتقان ئادەم. بۇ ئەڭ گۈزەل شەكىلدە. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بولغان ئىمان، ساھابىنىڭ بولغان ئىمان ئوتتۇرىسىدىكى باشقىلارنىڭ ئىمان نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئوخشىمايدۇ يېقىن. ئاندىن كېيىن بۇ ئادەم دېدى، سائەتتىن خەۋەر بەرسىلە. سائەت. يەنى قىيامەتنىڭكى بولىدىغان ۋاقىتنىڭكى ئۆزى قاچانلىقى بولىدۇ. ئەمدى سائەتنىڭكى گەپنىڭ ئۆزى سائە ياسىدىن چىققان سائە، يەنى ئىشتىك دېگەن گەپ. بۇ ئىشتىك بولۇشى چۈنكى قىيامەتنى سائەت دېيىشى. چۈنكى قىيامەت بىزگە نىسبەتەن ئېگىز، يەنى ئۇزۇن بولسىمۇ، ئاللاغا نىسبەتەن نېمە يوق. ئۇ بىر كۈن مۇنداق نېمە ئىش. شۇ ئېتىبار بىلەن بۇ نېمە دېگەن؟ سائەت دېگەن، يەنى قىيامەتنىڭ ئۆزىنى. ئاندىن ئۇنى قىيامەتنىڭ ۋاقتى قاچان؟ مەن پۈتۈن كائىناتنىڭكى ئەجىلى قانداق ئىنساننىڭكى، جانلىقلارنىڭكى ئەجىلى تۈگەپ، مانا ئەجىلى تۈگەپ ئۆلگەندەك، مۇشۇ دۇنيادىكى جانسىز جانلىق پۈتۈن كائىنات ھەممە نەرسىنىڭكى ئەجىلى تۈگەيدۇ. بۇ ئەجىلنىڭكى تۈگىگەن ۋاقتى نېمە دەيمىز ئۇنى؟ قىيامەت دەيمىز. يەنى قائىم بولۇش، يەنى ئاللانىڭكى ئالدىغا، ئەمدى مەجبۇر ئاللانىڭ ئالدىغا كەلدىڭىز، ئەمدى قوپۇپ ئىككىنچى سۈرىدە، ئاندىن كېيىن شۇ ھېسابچى بېرىسىز دېگەن گەپ بولىدۇ، قىيامەت دېگەن. ئاندىن كېيىن بۇ قاچانلىق بولىدۇ؟ قايسى كۈندە بولىدۇ؟ قانداق ۋاقىتتا بولىدۇ؟ دەپ مۇشۇنى سورىدى. مۇنى دەپ بەر دەپتى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەل مەسئۇلۇ ئەنھا بىئەلەمە مىنەس سائىل. مانا بۇ قىيامەتتە سورالغان ئادەم، يەنى مەن سورىغۇچىدىنكى سەندىن ئالىم ئەمەس. ئىككىمىز ئوخشاش. سەن بىلمىسەڭ، مەن بىلمەيمەن. قاچانلىق بولىدۇ؟ نېكەندە بولىدۇ؟ مانچە يىل بولامدۇ؟ ئانچە يىل مەن بىلمەيمەن، دېدى. مانا بۇ ھەدىسكە ئاساسەن، مانا ھەر قانداق ئادەم قىيامەتنىڭكى قاچان بولىدىغان ھېچقانداق ئۇقمايدۇ. بۇ بىزنىڭ ئېتىقادىمىز. قۇرئانى كەرىمدە مەن بار بۇ ئاساس. لا يۇجەللى ۋەقتىھا ئىللا ھۇ دېگەن نېمە ئايەت بار. بۇنىڭغا ئاساسەن ھەر قانداق ئادەملەرنىڭكى، ۋاي، مانچە يىل قىيامەت بولىدىكەن، ئانداق بولىدىكەن دەپ، بۇ كەززاپ. بۇنىڭ ئىشىنىشكە قەتئىي بولمايدۇ. بۇ بىر سىر، قاچانلىق بولىدىغانلىقى، ئاللا بۇنى يوشۇرغان. دېگەندىكى بۇ ئادەم دېدى، ئانداق بولسا، خەۋەر بەرگىنسەن ماڭا شۇ قىيامەتنىڭكى بەلگە ئالامەتلىرىدىن. ئەمارەتۇن دېگەن ئالامەت دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن قىيامەتنىڭكى يېقىنلىشىپ قالدى دەپ، يېقىن بولۇپ قالدى، ھەي، ئۇزاق قالماي بولدى جۇمۇ، ھېلى بولۇپ قالدى جۇمۇ دېگەن يېقىنلاشقانلىق بىر ئالامىتىنى بىلدۈرىدىغان بىر مۇنچە ئىشلار بار. سەن قىيامەت بولۇشنىڭ ئالدىدا يېقىنلىشىپ قالدى دەپ، بۇنى دەپ بەرمىسە، قىيامەت ۋاقتىنى بىلمىسە. دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەن تەلىدەل ئەمەتۇ رەببەتەھا. قىيامەت يېقىنلىشىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە مەن شۇ ئىش بولىدۇكى، تۇغىدۇ. دېدەك قۇل ئايال ئۆزىنىڭكى خوجىسىنى تۇغىدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ ما ئەرەبچە تەرجىمە قىلغان مۇشۇنداق. ئەمما بۇنىڭغا قارىتا ھەر بىر ئادەم ئۆزى ئويلانسا بولىدۇ. بۇنىڭغا قارىتا ئۆلىمالار ناھايىتى جىق تەپسىر قىلىدۇ. يەنى، دېدەك قۇلنىڭ، ئەمەتۇن دېگەن قىن، ئەرەبچە گەپنىڭكى ئۆزىدە ئايال قۇل، ئەمەتۇ تا كەلگەندىكىن، يەنى ئايال قۇلنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى رەببىسى. رەببى دېگەن تەربىيەلەيدىغان بالىسى دېگەن گەپ، يەنى شۇ ئاتىسى دېگەن گەپ بولىدۇ. ئاتىسىنى ئۆزى ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئۇ ئايال شۇنى تۇغۇپ بەردى دەيدۇ. دېگەندىكى بۇ نېمە دېگەن گەپ دېسە، ئۆلىمالىرىمىز، يەنى ئاخىرقى زاماندا ئۇرۇش چىقىپ كېتىپ، مۇسۇلمانلار كاپىرنىڭ ئۈستىدە غەلىبە قىلىپ، كاپىرلارنىڭكى ئاشۇ قىز ئاياللارنى ئۇنى قۇل قىلىپ، ئەسىرگە ئېلىپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن بۇ يەردە بالا تۇغۇلۇپ، تۇغۇلغان بالا ئەمدى خوجىنىڭكى بالىسى خوجا بولىدۇ ئەمدى. خوجىنىڭ بالىسى خوجا بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاپىسىنىڭكى ئۆزى ئاتىسىنىڭكى قۇلى، بالىما ھەم ئاتىسىنىڭ بالىسى بولغاندىن كېيىن ئۇنى قۇل بولۇپ قالغان گەپ. ئۇنى قۇل بولۇپ قالغاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن قانداق بولىدۇ؟ شۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن ئىش تەتۈر بولۇپ، ئاندىن كېيىن ئاپىسىنى ئانى قىل، مانى قىل دەيدىغان ئىش بولۇپ كېتىدۇ دەيدۇ. ياكى بولمايدۇ. ئۇرۇش چىقىپ كەتكەندىن كېيىن، ئۇرۇش چىقىپ كېتىپ، مانا بۇ بالا كىمنىڭ بالىسى؟ مانا بۇ ئايال جىق بولغاندىن كېيىن، ئاشۇنداق ئۇنىڭ قولىغا، بۇنىڭ قولىغا ئۆتۈپ، ئۆتكەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەم ئايالنى ئېلىپ قېلىپ، ئۆزىنىڭ ئاپىسىنى ئۇقماي، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن مۇشۇنداق ئىشلار بولىدۇ، دەپ مۇشۇنداقچۇ قارايدۇ. ئەمدى بۇنداق بولۇشتا، يەنى دېمەك، ئاياللارنىڭكى تۇغۇش نېمىسى، ئېنى ئاتىسى كىم، ئۇنى ئۇقمايدىغان بىر ھالەت بولۇپ كېتىدۇ دېگەن گەپ. يەنى بۇ بالا كىم ئۇ؟ بۇ ئۈچەن ھازىر كۆرۈۋاتىمىز. مانا بۇ ئىشنى. ئاياللار شۇنداق بۇزۇلۇپ، مۇشۇنداق بولغان بىر جەمئىيەتنىڭ ئۆزىدە بالىنىڭكى ئۆزىنى ئاپىرىپ تۇغۇپ بىر يەرگە تاشلىۋاتىدىغان. ئۇنى ئۆيگە چىقمايدىغان. ئۆيگە چىقماي بىر مەزگىلدىن كېيىن بەلكىم ئۇنىڭكى ئاپىسى بىلەن بىر يەردە بولۇپ قالىدىغان ياكى سىڭلىسى بىلەن مۇشۇنداق بولۇپ قالىدىغان ئىشچۇ يوق دېگۈدىچۇ بولمايدۇ. مۇشۇ جەمئىيەتتە مۇشۇنداق زىنادىن ئىبارەت بولغان بۇ ۋابانىڭ ئۆزى ئومۇملىشىپ كېتىپ، بۇ يەردە جىنسىي ئەركىنلىك دېگەن بۇ نەرسىنىڭكى ئۆزى مانا مۇشۇنداق بولۇپ كېتىپ، مانا بۇنى ئامال قىلالماي، بۇ مۇشۇنداق بىر ئىشلارچۇ بارلىقچۇ كېلىۋاتىدۇ. ئەمدى يەنە بىرسىگە ئاندىن كېيىن جاپا. يەنى بالىنىڭكى ئۆزى شۇنداق يەنە ئاپىسى ئاشۇنداق باقسا، بۇ بالىنىڭكى ئۆزى چوڭ بولغان ۋاقىتتا ئاپىسىنى ئىشقا سېلىپ مۇشۇنداق قىلىدىغان بىر ھالەتچۇ بولۇپ كېتىدۇ. يەنى ۋاپاسىزلىق، مېھرى-مۇھەببەت كۆتۈرۈلۈپ كېتىدۇ. مانا ئاپىنىڭ خىزمىتى قىلمايدىغان، ئاپا بالىسىنىڭ خىزمىتى قىلىدىغان، مانا مۇشۇنداق بىر ھالەت بولۇپ كېتىدۇ دېگەن گەپ بولىدۇ. يەنى ئاساسەن ئىشنىڭكى ئۇ دەل توغرا تەرىپى بۇزۇلۇپ كېتىدۇ، ئاستىن ئۈستۈن بولۇپ كېتىدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىكى قىيامەت، ھە، ئاز قېپتۇ دېسەڭچۇ بولىدۇ دېگەن گەپ دەيدۇ ئەمدى. يەنە بىرسى ئاندىن كېيىن شۇكى، كۆرگەيسەن خۇپات، يالىڭاچلا، يەنى پۇتىدا كىيىدىغان بىر نەرسە يوق. خۇپات دېگەن خاپا. خاپىننىڭكى جەمئىسى خەپا يەھپى، يەنى پىيادە ماڭدى دېگەن گەپ. بۇ ئىسىم پائىل، ئىسىم پائىلنىڭ جەمئىسى خۇپات، روماتتەك. يەنى شۇكى كۆرگەيسەن، مانا پۇتى يالىڭاچ مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۇرات. ئۇرات دېگەن نېمە؟ ئارىننىڭكى جەمئىسى. ئەرا يارى، يەنى يالىڭاچ بولدى دېگەن گەپ. ئارىن يالىڭاچ بولغۇچە بۇ ئىسىم پائىل، بۇنىڭكى جەمئىسى ئۇرات. ئەمدى ئالەتۇن دېگەن نېمە؟ ئالەتۇن دېگەن گەپنىڭكى ئۆزى ئائىلۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى ئالەتۇن كېلىدۇ. ئائىلۇن دېگەن بەلۋاقىلىق. كەمبەغەل دېگەن گەپ، ئالە يەئۇلۇ دېگەن. بەلۋاقى جىق، قولى يەيسە بىر نەرسە يوق، بىچارە. مۇشۇنداق ئادەملەر دېگەن گەپ بولىدۇ. رىئاۇ شا. رىئا دېگەن نېمە؟ رائىننىڭكى جەمئىسى رۇئات. ھەم شۇنىڭدەك رىئاۇن. مەسىلەن، قائىمۇننىڭ جەمئىسى قىيام دەپ مەسدەر كەلگەندەك، ھەم ئۇنىڭكى جەمئىسى قىياما دەپمۇ كېلىدۇ. رىئاۇن بولىدۇ. ئاندىن شائۇننىڭكى جەمئىسى، شائۇن دېگەن جەمئى، ئۇنىڭكى مۇپرىتى شاتۇن. شاتۇن قوي، شائۇن دېگەن نېمە؟ قويلار دېگەن گەپ. يەنى نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ قىيامەت يېقىنلىشىپ قالغان مۇشۇنداق بولىدۇ. شۇكى كۆرگەيسەن، يالىڭاچ، پۇتى يالىڭاچ، ئۇچىسى يالىڭاچ، ئاشۇنداق كەمبەغەل كىشىلەرنىڭكى ئۇلار قوي باقىدىغان پادىچىلار. مانا ئۇلار كىيسە كىيىمى يوق، پۇتىدا بىر نەرسە يوق، ئۇچىسىدا ھەم كىيىمى يوق. بۇ شۇنداق كەمبەغەل. ئۇلار يەي دېسە، ئۆزىنىڭ يەيدىغان بىر نەرسە يوق، خەقنى چاكىرىنى قىلىدىغان. چاكىرىنى قىلىش تېخى، پادىچىلىق قىلىشتا تۆگەيۇ بىر نەرسە باقسا كىبىر بولارمىش. ئەمما قوي باققانلار تېخى ئەڭ مىسكىن، ئەڭ ھېلىقى ناچار، كەمبەغەللەر باقىدۇ. يەنى ئۇ پەخىرمۇ قىلالمايدۇ-دە ئەمدى. ئاشۇنداق يەنى جەمئىيەتنىڭكى تېگى قاتلامدىكى پەس ئادەملەرنىڭكى ئۆزىنى كۆرگەيسەن، قانداق قىلىدۇ بۇلار؟ يەتەتاۋەلۇنە فىل بۇنيان. مانا يەتەتاۋەلۇنە فىل بۇنيان دېگەن بۇ تەرانىڭكى ئىككىنچى جۈملە مەپئۇلى بولغان بولىدۇ. ئەل ئەرات دېگەن، ئەل ئۇرات، مانا خۇپات دېگەن ئۇنىڭكى بىرىنچى مەپئۇلى. قالغانلىرى ھەممىسى نېمە بولىدۇ؟ سۈپىتى بولىدۇ. ئانداق بولغاندىكىن مۇشۇ تۈردىكى يالىڭاچ، يەي دېسە يوق، ئىچەي دېسە يوق، يالاڭ تۆشلەرنىڭكى ئۆزى بىر مەزگىللەرگە چاكارچىلار بۇ. شۇ ئادەملەر قاراپ باقسام بىر مەزگىلدىكى بۇلار مانا بىنالاردا، ئۆيلەردە بىر-بىرسى بىلەن پەخىر قىلىشىدىغان ھالەت بولۇپ كېتىدۇ. مۇشۇنداق بولۇپ كېتىدۇ دەيدۇ. ئۆيلەردە ئۇزارتىشىدۇ. مېنىڭ ئۆيۈم ئېگىز، مانچە قات ئۆيۈم بار، مانچە قات بىنام بار، مەن مانچە قاتتا ئولتۇرىمەن، ئانداق قىلىمەن، ئېگىز، ئېگىز بىنانى سالىدىغان، سېلىپ مۇشتاق بولۇپ كەلگەن ھالەتكە شۇ چاغنىڭ ئۆزى تېگىدىن قاراپ باقساڭ، ئادەمنىڭ ئۆزى تېگىدىن پاتىچى. كىيىدىغان بىر نەرسە يوق. نامرات، پەس ئادەملەرنىڭ ئۆزى مانا مۇشۇنداق بولۇپ كېتىدۇ ئۇ زامانلاردا، دەيدۇ. مانا مۇشۇنداق ئىش بولغان ۋاقتىمىزدا، ھە، قىيامەت يېقىنلىشىپتۇ دېسەڭ، مۇشۇ بەلگىدىن شۇ بىلىسەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ دەپ بەردى دەيدۇ. ھازىر ئەمدى بولۇپمۇ ئەرەب يېرىم ئارىلىدىكى ھازىرقى ئەھۋاللارغا قارىساق، مانا شۇ يەردىكى دۆلەتلەرنىڭكى ئەمىر ۋە ئۇمارالىرىنىڭكى ئۆزى. مانا بىر قانچە 50، ئاندىن شۇنىڭ ئالدىدا، مەسىلەن، سائۇدى دەپ باققىلى قانداق ھالەتتە ئىكەن. ھەممىسى پاتىچى. پۇتىدا بىر نەرسە يوق. ئاشۇنداق بىر ئادەمنىتى دەپ دەيدۇ ئۆلىمالىرىمىز. يەنى بەزى كىشىلەر. مانا مۇشۇ شۇ ھازىرقى دەۋردە. يا بۇ يەر خاس ئەمەس. يەنى باشقا ھەممە يەرگە شۇ. يەنى بىزنىڭكى ۋەتىنىمىز قانداق بولدى؟ مانا كوممۇنىستتىن ئىبارەت بولغان بۇ نىجىس مىكروب مانا دۇنيانى ۋەيران قىلىۋېتىپ، شۇ چاغنىڭ ئۆزىدە مانا ۋاي پومېشچىك، باي دېھقان، مان دەپ ئۇنسۇر دەپ، يەنە كەمبەغەل بىچارىلەرنى بىز پرولېتارىيات ئۇنى قۇتۇلدۇرىمىز دەپ، ئۇنى كۈشكۈرتۈپ ئەچىقىپ، ئاش ئىشلەمچى، كىيىدىغان خەنە قۇل ئىشلەتكەن ئەچىقىپ، مانا سېنى ئەزگەن، ئۇنداققان دەپ ئۇرۇپ، ئانى ئاپىرىپ، مانا ئۇنى نېمە قىلدى، ئۇنى سولاپ ئۆلتۈرۈپ، ئاخىرىدا ئۇنى كۆتۈرىمىز دەپ ھازىر شۇنىڭ ئۈچۈن قىلدى. بۇنى بىزنىڭ ۋەتىنىمىزدە قىلدىغۇ، 50، 100 يىل، 60، 70 يىلنىڭكى ئالدىدا. خىتاي ئاشۇ ۋەتىنىمىزگە كېلىپ، 50، 60 نەچچىنچى يىلى قىلغان ئىش بۇ. ئۇنىڭدىن باشقا ھەممە يەردە شۇ، مەسىلەن، سوۋېتنىڭكى تارىخى ھەممىسى شۇنداق قىلدى. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ ئىشنى قىلىۋاتقان، ئاشۇ مەن باشلىق دەپ ئاشۇنداق قىلىۋاتقان ھەممىسى تېگى ناچار نېمىلەر ئۇ؟ مانا پاسىقلار. ئاي، بىچارە كەمبەغەللەر. دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ گەپچۇ تۈگىدى. تۈگەپ ئەمدى بۇ ئادەم ئاندىن كېيىن كېتىپ قالدى دەيدۇ. ياكى ۋاي، يەنە بىر ھەدىستە، ۋاي، بۇ كىمۇ؟ قاراپ بېقىڭلار، مانا دېدى دېگەندىن كېيىن قاراپ باقساق يوق دېگەن مەزمۇندا يەنە باشقا يەردە ھەدىسلەر بار. ئەمدى مانىڭدا، ئىمام بۇخارىينىڭكى، ئىمام مۇسلىمنىڭكى نېمىسىنى قىلىدۇ. ئاندىن كېيىن كەتتى بۇ ئادەم. ئاخىرى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاي ئادەم ئەكىڭلار دېدى دېگەن باشقا رىۋايەت ھەم بار. شۇنىڭ بىلەن تۇردۇم مەن دەپ بىر قانچە زامان. مەلىيە دېگەن مەلىۋەي، كېچە-كۈندۈز دېگەن گەپ. مەلىيە دېگەن، يەنى ئۇزۇن بىر مۇددەتتە، يەنى، يەنە بىر رىۋايەتتە 3 كۈن تۇردۇم دەيدۇ. ئەمدى بۇ يەردە بىر قانچە كۈن تۇردۇم. تۇرغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بىز ئۇچرىشىپ قالدۇق دەيدۇ. بىر يەرگە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىر يەرگە ئۇچراشتۇق. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، يا ئۆمەر، ئايا بىلەمسەن ئانداق بىر كىشىنى سورىغۇچى؟ يەنە كۈن سورىغان ئادەم كىم ئىكەن بىلەمسەن؟ دېدى. دېگەندىن كېيىن دېدىم مەن، ئاللا، ئاللانىڭ رەسۇلى نېمە قىلغۇچى بىلگۈچىدۇر، مەن بىلمەيمەن. دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن بۇ جىبرىئىل. مانا كەلدى، بۇ جىبرىئىل سىلىگە ھالىتىكى ئۆگىتىدۇ، بۇ جىبرىئىل سىلىگە سىلىنىڭ دىنىڭنى ئۆگىتىش ئۈچۈن كەلگەنتى. دېدى، دېدى. يەنى ئىسلام دىن مۇشۇ ھەدىسنىڭكى ئومۇم مەزمۇنى. بۇ ھەدىس قۇرئانى كەرىمنىڭكى ئومۇم مەزمۇنى ئېلىنغان بىر ھەدىس. شۇنىڭدەك بۇنىڭدىكى دېيىلىدىغان، بۇنىڭدىكى ئىمان، ئىسلامغا ئالاقىدار بولغان ھەدىسنىڭ ئومۇمىي جۇغلانمىسى مۇشۇ ئەمدى. مۇشۇ. مانا بۇنى بىز نېمە دەيمىز؟ ئومۇمىيسى ئىسلام دىن دەپ چۈشىنىمىز. كىمكى مۇشۇ بويىچە ئىش قىلسا، بۇ ھەقىقىي مۇئمىن مۇسۇلمانچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭدا يەنە مۇشۇ پەرىشتەنىڭكى ئۆزى ئىنسان ھالىتىدە بولىدۇ دېگەن گەپ ھەم چىقىدۇ. ئەمدى بىر قانچە خىل بولغان. بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. ئەمدى ئىمام نەۋەۋىنىڭكى ھەدىسكە تەپسىر قىلىشىچە، تەلىدۇل ئەمەتۇ رەببەتەھا دېگەن گەپنىڭ مەنىسى، يەنى سەييىدەتەھا دېگەن گەپ. سەييىد دېگەن نېمە؟ خوجىسى. يەنى قۇللۇق دەۋرىنىڭ ئۆزىدە قۇل، خوجا بولىدۇ ئەمدى. رەببەت دېگەن سەييىد دېگەن گەپ بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ سەييىدنى تۇغىدىغان نېمە دېگەن گەپ دەيدۇ ئىمام نەۋەۋى. شۇكى كۆپ بولىدۇ سارارىيلار. يەنى نېمىلەر؟ قۇل ئاياللار. سەرىيەتۇن دەيدۇ، سەرىيە ماڭىدىغان ئايال دېگەن گەپ، سەرارىي دېگەن شۇ قۇل ئاياللار مەخپىي. چۈنكى ئادەمنىڭكى ئايالى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۆزىنىڭ قۇلى بىلەن مەخپىي ئاشتاق ئالاقە قىلىدۇ، ئۆزىنىڭ مۈلكى بولغاندىن كېيىن. مانا بۇ. شۇنىڭ بىلەن سارايلار كۆپ بولىدۇ. يەنى قۇل ئاياللار جىق بولۇپ كېتىدۇ. ھەتتاكى، مانا، ھەتتاكى تۇغىدۇ بىر سەرىيە. نېمە؟ ھەتتاكى تۇغىدۇ بىر قۇل ئايالنىڭكى ئۆزى بىر قىزنى ئۆزىنىڭ سەييىدىسى تۇغۇپ بېرىدۇ. ياكى سەييىدنىڭكى قىزى، سەييىدنىڭكى مەنىسى، سەييىدنىڭكى نېمىسىدۇر؟ سەييىدنىڭكى قىزى دېگەن سەييىدنىڭ مەنىسىدۇر. يەنى بىر قىزنى تۇغۇپ بەردى دېگەن گەپ، يەنى ئۇ ئۆزىنىڭ سەييىد بولار تەنىسىنى كەلتۈرۈش شۇ دېگەن گەپ رەببەت دەپ. يا بولمايدۇ، سەييىدنىڭكى قىزى سەييىدنىڭ مەنىسىدۇر. يەنى ئۆزى سەييىدىنى تۇغدى دېگەن گەپ، يەنى ئۆزى خوجىسى تۇغدى دېگەن گەپ بولىدۇ دەيدۇ ئىمام تۇرمۇزى. ۋە دېيىلىپتۇ، بۇنىڭكى مەنىسى مانداقمۇ بار، باشقا مەنىسى بارمۇ دېيىلىپتۇ. ئەمدى ئالەت دېگەن نېمە؟ ئالەتۇ دېگەن ئائىلىنىڭ جەمئىيسى ئالەتۇن دېدۇق. پۇقارا دېگەن گەپ. يەنى پەقىرلەر دېگەن گەپ بولىدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەلىيەن دېگىنى زامانەن تاۋىلەن دېگەن گەپ. ئۇزۇن زامان دېگەن گەپ. يەنى 3 كۈن دەيدۇ باشقا رىۋايەتتە. ۋە بولغان ئىدى بۇ، 3 كۈن بولغان. 3 كۈندىن كېيىن ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇچقۇچۇپ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ مۇشۇنداق سورىغان دېگەن گەپچۇ بولدى، دېدى، دەيدۇ. مانا ئاللا تائالا ھەممىمىزنى مۇشۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇ ھەدىس بويىچە ئەمەل قىلغان ۋە ئوقۇلغان ئايەتنىڭكى روھى بويىچە ئەمەل قىلغان ھەقىقىي تەقۋا مۇتتەقى ئالىم، مانا مۇجاھىدلاردىن قىلسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.